اے ساݙی ہک کوٹھی ہے تے اے ساݙے مطلب گھر دی اینڈ ہے تے ایں ٹائم ساݙے کنے اتھائیں کر پاݨی مطلب آیا کھڑے، ݙیہدے پئے وے کافی سارا ڈھیر پاݨی ہے۔ تے فائنلی جناب ہک فریج تاں کر آیا مطلب مکمل، تے ہݨ ٻیا فریج ݙیکھݨ پیا وینداں تے اڳوں اتھاں کر سڑک آ ڳئی ہے، کیا پتہ جہاز دی سڑک ہے، کیڑھی شے دی سڑک ہے، میکوں تاں سمجھ نہیں آندی۔ اے ٻیا ڳئے وے، اے ٻیا ڳئے وے، اے ٻیا ڳئے وے۔ اے مارکا پاݨی اچ کھیݙݨ والی فوج ہے، اتنا سارا ساݙے کنے پاݨی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں میکوں ݙیہدے پئے میرے اپݨے یوٹیوب چینل قلندرانی منڈے تے۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں وے، ساݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرینے ویڈیو شروع۔ اڄ دی جیڑھی ویڈیو ہوسی ٻہوں زبردست ہوسی۔ میں ایں ٹائم بݨیندا پیاں فریج۔ فریج دی مطلب جیڑھی مطلب پچھلی ڄالی ہوندی ہے، ڄالی والا ٹانکا ہے ہک لیک، تے او مطلب ٹانکا اساں لائے تے ہݨ ولا فریج دی مکمل کیس پئے پیندے ہیں۔ تے اگر ویڈیو ساݙی اچھی لڳے تے او لائک تے شیئر ضرور کریسو تے ول ساݙے نال نال رہسو تے اڳوں ݙیکھ لیندے ہیں جو اساں فریج اچ کیویں گیس پیندے ہیں۔ اے ݙیکھو سئیں، بالکل نواں زیرو فریج ہے ڈولنس کمپنی دا، تے اتوں مطلب سٹیبلائزر لاتے تھیا۔ اے فریج ہے تے ݙیہدے پئے بالکل نواں زیرو ہے۔ تے اتنا ایندے وچ برف ہے تے اتنا ہواڑا ہی نے مطلب۔ تے اے ایندا تلو والا خانہ ہی وے۔ اے ہی وے ایندی بیک والی سائیڈ۔ تے اے مطلب گیس ہے، اے فریج دے وچ پیندے پئے گیس ہے۔ تے اے مطلب سوئیاں اتھاں کر کھڑیاں تھیاں۔ تے ݙیہدے پئے وے فریج دے وچ گیس بالکل ویندا پئے۔ تے ایݙا تھوڑا جیہا سامان پئے تھیا میݙا تھیلے دے وچ۔ تے ہݨ اساں مطلب فائنلی جناب ہک فریج تاں کر آیا مطلب مکمل، تے ہݨ ٻیا فریج ݙیکھݨ پیا وینداں تے اڳوں اتھاں کر سڑک آ ڳئی ہے، کیا پتہ جہاز دی سڑک ہے، کیڑھی شے دی سڑک ہے، میکوں تاں سمجھ نہیں آندی۔ ایݙے ݙیکھو تاں ویندی پئی ہے جو ایݙے ݙیکھو تاں ویندی پئی ہے، کیا پتہ میں کہ ایندے اتے جہاز چلدے ہن، کیا پتہ کیڑھی شے چلدی ہے۔ جیکر تہاکوں ایندے ناں دا پتہ ہوئے تاں میکوں کمنٹ ضرور ݙسیسو چا۔ ݙیہدے پئے وے ایݙے کافی ساری ویندی پئی ہے تے او میݙی مطلب موٹر سائیکل کھڑی وے تھئی تے ایݙے کافی ساری ویندی پئی ہے، کیا پتہ کیڑھی شے دی سڑک ہے، میکوں سمجھ ہی نہیں آندی۔ ݙیکھو سئیں، اساں ݙوجھا فریج بݨاوݨ آ ڳئے ہیں۔ ایندا تھوڑا جیہا ریلے دا مسئلہ ہئی، ریلے اساں تبدیل کیتی ہے ایندی، ہݨ اے مطلب چلدا پئے۔ تے ہک پائے مطلب ٹھڈا ہوندے، ہک گرم ہوندے۔ تے اے جیڑھی کمپریسر دے نال ریلے مطلب لڳی پئی ہے، ایہا اساں تبدیل کیتی ہے۔ تے ہݨ بالکل ریڈی ہے، چلدا پئے۔ 1 ایمپیئر 1 پوائنٹ کھاندا پئے۔ تے اے سارا سامان وغیرہ پئے تھیا۔ بالکل اوکے، ریڈی ہے، چلدا کھڑے۔ ہݨ کوئی میں 5 منٹ ݙے گھنوں تے ول ڄلدے ہیں، اتے ٻیا کم کار کرنے ہیں۔ فریج ساݙا مکمل تھی ڳئے، بالکل تیار ہے، چلدا پئے، کوئی مسئلہ ہی کائنی۔ ہݨ ایندے بس ایݙو مطلب ڄالی وغیرہ ایندی لا گھنوں تے ول ڄلدے ہیں، اساں اپݨا ٻیا کم کار کرنے ہیں۔ اے ݙیہدے پئے ماچس، اے وی ساݙی ہک ضرورت دی شے ہوندی ہے۔ تے ہݨ ایندی ڄالی لا گھنوں تے بس اے فائنل تھی ڳئے تے ول ڄلدے ہیں، ہݨ کوئی ٻیا کم کار کرنے ہیں۔ فائنلی جناب فریج تاں آیا بݨا، فریج مطلب بݨا کے گھر آیا۔ میں وی تقریباً 10، 15 منٹ ٻیٹھاں تے اتھاں کر بارش آ ڳئی زور دی۔ تقریباً ادھا گھنٹہ 40 منٹ بارش ہوئی ہے۔ ولا مطلب بارش اڄ رڄائے ساکوں، تقریباً ساݙے کنے 2، 2، 3، 3 فٹ ولا مطلب پاݨی کھڑ ڳئے۔ تے ہݨ میں تھوڑا جیہاں ٻاہروں مطلب نکتاں، میں کہ کیوں نہ ہووے تھوڑا جیہاں چلو اے ویڈیو تھوڑا جیہاں وچ بھیج چھوڑوں۔ تے ول تہاکوں مطلب بیک کیمرے نال میں اپݨے دیہات دا وزٹ کروینداں تے کافی سارا پاݨی ہے، تہاکوں پاݨی وی مطلب ݙکھلینداں۔ ݙیہدے پئے مارکا، اے ساݙے گھر دی مطلب اتھاں کر اینڈ وے، اے ساݙی ہک کوٹھی ہے تے اے ساݙے مطلب گھر دی اینڈ ہے تے ایں ٹائم ساݙے کنے اتھائیں کر پاݨی مطلب آیا کھڑے، ݙیہدے پئے وے کافی سارا ڈھیر پاݨی ہے۔ تے ٻال مطلب انجوائے ودے کریندن۔ تقریباً ایں ٹائم اتھاں کر 5، 5 فٹ تلاں پاݨی ہوسی۔ تہاکوں ولا مزید میں ݙکھلینا۔ ݙیہدے پئے سارا ایݙو ایݙی سائیڈ کنے پاݨی پاݨی ہی ہے۔ اے مارکا ݙو شیر پاݨی اچ مطلب دھاندے پئن تے بھڑدے پئن، تہاکوں میں ویڈیو زوم کر تے ݙکھلینا۔ بھرائی تھیندی پئی ہے۔ بھڄ میں روک آکھ۔ اے ݙیہدے پئے مارکا، اے ٻیا ڳئے وے، اے ٻیا ڳئے وے، اے ٻیا ڳئے وے، اے ٻیا ڳئے وے۔ اے مارکا پاݨی اچ کھیݙݨ والی فوج وے۔ اتنا سارا ساݙے کنے پاݨی آئے، اتنا ساری ساݙے کنے بارش ہی وے۔